dabaysha qallalan ka timaada oo fur galbeed ka timaada ee qallalan waxay u ka qallajisaabay ahayd waa waxay loo kala dambeeyay xagaagii waa laga soo baxay waay waqti beereedkii kale ee dayrta ha falka galay waay beeri wada aragtay waa beeran yihiin oo waxay ku jiraan bishii ugu dambeysay bislaanshaha waay bay ku jiraan waay qaarna waaba la balaabay guritaankii waa la balaabay waa la guraa waay kaabashka iyo basashu waa bislaatay iyadu waay kaabashkana ayaam kadib baa la gurayaa waay marka khusradu waa diyaar cabdi maxaa hadda sarcan muxuu yahay hadda saarcan hadda saaraysaan aa beerteen sarcu waxa weeyaan kaabash basal waay tamaandho iyo kuwa yaryar ee batruul iyo kaarooto iyo kaarootada hadda la shubay oo ma baxdo waqtiga kulaylaha ma baxdo waay hadda la shubay waay waxaa basashu waxay baxdaa sanadka wareegiisa iyadoo guryo qabow doono ojojismadi uma joojiso waay kaabashina waa yar dambaysiinayo inkastaan muqadaray sanadka a oo uu adkaystay kulaylkii isaguna hadduu haddii la gurayaa bishan aynu ku jirro ayaamaha tobanka cashi aynu ku jirro soo salaabaa la gurayaa markaas dalagyadaasaanu beeraa marka hore cabdi ha dadkii sidee bay ula qabsadeen waqti waxa weeye kolleyda marka hore dadku waxay ku xunaayeen waxaan khatarada aan organic ahaynoo aanay dadku fahamsanayno ka timaada wadamada jaaraanka maxaa isbedelay hadda bal waxaa positive marka hore waxba khaldan ayaantii horena waataan kuu sheegay hanaan kale inu qaadan waddanka waxaa haysan jiray mabda hanti wadaaga oo u shaqeeya beeraha iyo dadweynaha u shaqeeya oo iyagu hawsha gacanta ku haya markii aynu waddankan idhaahno la yidhaahdo waynu xorayna hanaanka la qaatay weli lagama midho dhalin waayo waxay ahayd shirkadaha bareefadka ama bulshadu inay beeraha meel geliyaan oo ka wadaniga meel geliyaan oo markaa wax soo saar abuuraan wax soo saar halkay ka abuuri lahaayeen waxay noqdeen markii hore caanateel baa jiri jiray iminka bariisteel sonkorteel daqiiqteel caanateel laftigiisa oo qasacadahaa keena baa wadankii haysta hanaandhii wax dhiirri geliyana ma jiraan xaqiiqatan markaa wax soo saarka guduu waddanka kalena dee waanu wax u warhaynaa iminka warshad baan maqlayay baa markaa yar inta ka ballaaday baa berbere laga sameeyey daabshiiliga sameeyey laakiin tujaartii waddanka siyaasigaa la eeday ninka siyaasiga waddanka iminka afka lagu haya nimanka waddanka rulimaha siyaasiga waa niman baacmashtira oo lacagtoodii u quuli waayey inay naasaha waddanka ku irmaanayaan oo waddanka meel geliyaan oo aqoonta jirta ilmada iskuulada kasoo baxayana iyagu isticmaalaan inanki markuu iskuulka kasoo baxaa uu odhanaya dowladda maya haysaa shaqo shirkadaha bareefadka markay hawl galaan ee meel geliyaan beerahaas oo kale ee meel geliyaan kalluumaysiga ee meel geliyaan xoolaha bay ahayd in ay dadkana shaqo u abuuraan laakiin halka waddanku ka dhimaadka yahay ee aan la garanin waar waxaa yaryara dadkaa qurbajooga iyo soo diraan iyo dadkaa waxaa ka helaan niman baa wax yaroo jabanka ka baadho alaa baadh quality ah qoladan waxaa la sameeyey hay-adda la yidhaahdo quality control quality control nimankii yaanagu meelahaasaanu ka daawanaayo quality control waxay u turjunteenalaabtaasi ma dhacday dedkubeeganaylaakiin alaabta quality ma hadda dhegeysa kabaha naloo keeno laba cashaanu gashana shaarka naloo keeno huu dhedkaasan looga wanaagsan dibadda ka yimaado waa ba waay khusradii waa khusradii waa taa haddaba khusradii markay nuu soo noqon khusradii markay nuu soo noqon khusradii waxaa nala jiidhsiinaya waddamo naga soo wax soo saar badan in baa wuxuu ka keenayaa kaa caanateelka aan ku sheegayaabaa wuxuu ka keenayaa sacuudi arabiya markab ka soo raraya midna etoobiya kasoo raraya midna wuxuu ka caanateelka midna wuxuu kasoo rarayaa imaaraat midna chinu kasoo saaraya diyaarad markaa waxay caburiyeen wax soo saarkii rasmigaha oo weliba ay dee hogaaminayaan dad tabar daran ma nihiin dadka
نمانين دد مال بضان حيستان واه مالك أورتو حالك وضنك دينتا ها واكا لكن الحمد لله وكلنا والله يو ددك إلى لا لحنكي لا كتمكي ولا مالي ولا مالي ولا قنول يلا يسكب على أحمد لا قبطي عبدي وكور حقة يعني حقة كرتيدة دتك يبل حقة نجت بدلع محايد وكون شغالها ديت هاي صوصار كرديت هاي محايد عقب لها دتك أي كعب كعودا بطن تدبر سيدي لدوني دتك حوص صارا حوص صارا ها وايو حوالي سيدي النبي آدم بيرج ها هدو بيرج ها بانو بير هذا عربي ده بانو طبضة حي سما واي عربي دي ها وامر كان لا هاي عد بده شيء ما شرته ها شركة دي برايفت كاي دولة دان ديمقراطية هي ودي يصير شغالة ها عقب فيها كل فلان عد سوي بسرتي مشرك وانو حتى كاكي نو بير تا قطة ها وقلب كي لوبا هنا اوردس مشرك بلو كي يصير واي مر بابها الاربوش لا يلا بقول اللي بقول بقولي ها او جيدا كسارة ها وصلحها ها فارو فارو قصمعية ها باتشرا وقلب مر بقار روح له ما هاي استانه من بعرف سكن هنا أو يا لحن كل وش غيني لحن كل وش غيني كسوي بسنية ها مركز دولة دون المكينة حقيقة تنتظر كتير واحد دارين و سيستم كيوري كدارين سيستم كيوري كدارين وار سيستم كيوري ها وحنشرين وح سمارتي أو هذا دولة ها سمارتي وفاز في سنة ها أو ده واحد ما يشي من الاستعمال ها لكن ده وسكوتنا سيستم كورا لو ودا سيستم كي هورا لو ودا سيستم دو ودا حوغ ها هو حوغ ها لكن انا واخ كو فودينيا فيسك جيرين واي واد كريس تحتا واي اما الدوله دنا ما بكينين حتى كيرتونا كلبيت ها ليش ما يراادو بي سو دافتو بير يا حاحي يا برو حقا سو سو دافته وكا شي قبل كسنه قوا طولين واي وا طولين واي مركا والله تاسع جرتا وحا وباهنا وليد ما سو غان وحا ما سو غان واي لما سوق قاعدين شركة برايفت كنا لما سوق قاعدين يبغون لك كرايا دولة دينا لما سوق قاعدين حقا كورن إن بيها عقب هذا بضم بشتري ومشينا استعمال إسا حقا سولر كان إيه وحيا وحن فضود حا حايدين كم إيه محاسة حق الدولة دي حق هيدو والله حق هيدو وسوق هذا هي أنا قابا دورشين عند الكرم يا هذا مهم بعد مدين يشكيان إن أنا يقول لا واي هو ولدي يوسف بكينيا باي صلاة يعني والله عقل إذا تقوى قرآن الله عنه واي وبيرت بقى قاعد عطية بي ما يلا كسيح واي لكن وحر هذا قريبا مرة قدم بانوس وتشيري ورسولر كان نور وشان تي بي أوروبا من نسي وصلاية واي وانت انا قاعد عاونه ماشي ماذا قال لي لا كير او هوشا كبير وار والمشي ماذا قال لي الشيء ذا نسي قالت كنت مرك كوا سدينا الطمان هاي شو راح تن قدغان لاين قال لي ها و دير هبا نقول في لان قال لي احنا رقفت يسرهم بان كبير لاين يهرو هاي مشين كاكيري احنا حقيقه دوت شقينا ما شفت وقت هاي وطن كري هلك وكني سنه هو وضع شقين الان وار مرق يوم سحر لي سقي واي أنا وصلت هادي يا هادي توم الديار سن. بارم. يانا نوما كينا. أو ماي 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 كينا أودي دمك. ما كتب لنا مرة طبعا. هنان كوجو نفسه. لقوا معاش. لقوا معاش. أوكا. حقا أنا جرين هاوس كي وحنا ما لفت جدوى وحياها وفي عنا بيرة هذا الدنيا. آه. هرمك وقاري. آه. مثلا سوق القدم ما أرنتاس. وإيش السوق القدم؟ وحنا كتشوابي وغالبا يحضان في قدن بيسوات ارتو نقر راكتي او انت هاد مقرأيد نوتي ها صدح مدبانيين كينا يا بيتي او غير حصا صورة قاسي نوغو بلاقات ايه بلاقات تانا اه اكورسو وقا نتشد اورينا او بلاها اينا كسو صورة اه تاسا اوغو نتشد او تريحو صورة با ايه كرين حوصا محا كن رواي ستاردوك هيدا هاد دي كوا بلاقات كوي هيدا برمانو وشوغا مسوا اسكاون من كان وطاه وابع مشتر اوانين دنك الدونية وار ودونية انوح كرهره هاي لكن يساقوا ماها كي وحبيه وقرنتين مجرم قرنتين مجرم دولة دينة وحي لوبة ديبة واي مربع دولة اللي يسيري وديبة وعكت حياة ده واي تينا ويكسوا بحيوه دواء وقيدين شركي لندن ها وقفت رئيس الوساري اللي ولا جريت ديفيد كاميرون ها
واكي وحي أنا بحين شري طريقة على فريستا كل حين واكي سميه صندوق الله يا SDF Somali Development Fund مركو سميه ديت كابي هاي دولة الدنيا إن لغوري تيو وحيا لها الجاركة لغوري تيو عن تد لغوري تيو لكن امتحان كي ويكسر بحواية حاصل الدنيا نغوي وكسر بحواية إنه وأكو سكول كده يحتاره إنجليز كاتكية كاتكية وأكو كندمية دارك على خطر الصين تيجي حاول بلارنا أنت أصلا هكترا سكوريجا فكرنا وأكو واحد دمينينا كو كسر كديسا كون بدو كون بدو ميان او كاب كابين او لعب يجي بابا دو كالسيجل ها ودي دو كنت بيجي وحنا لوتشي وحنا هو اديك بروشيلا وحنا هو دي الفلومه هور مركا لوتشي ان ميلا هور مركا كريو بيرها كلومايسيغا حولها نور وحبرشه وحبرشه لجيليو ما يجيني داري كنت ميان دخترك عرقا من هو كنت ميان واي وميلا كل سيسير مركا دي ركا لعيطك يعني وي أركي ماشي فيل ماشي الريكويدر كويدر ماشي الريكويدر حوله سيدا صحيح وصل أحمد عبدو هذا كويستان كان حق له حق بدنا وادي يغيني عبدو هذا هو كفتنا بانو قرنية إن بال أرنتا تن صار كلونك إنك استوينك مركب تنو دكارجو يفيش نيوح كستار هاي ده ما حد ما هيرجلي سيدا بيرجلي كرتا سيدا بدتكو وقلا صوب الحكران أنت هذا واحد شغال إن النيرة فانسي سواي هذا حري أو دم إسكا عدلا إن دتك بدي أدو مجالان حسوا صار كي بدي متشرو سيبا أفضل سنون هادني ولا جو فانسي كنا وارم تا عدنا عكروا ما إسكا نوانها وارم حنانكا بربنا لو حنكا عن شري سدوي وارم حنانكا لو شقة أيو حنانكا لو شقة وحن قارو لا حي وحن شري سومالي لان كاديت كبطة لامبر هذا أنا جاكو بلعب إلا بكون يو أفرتي إن لامبر راسة ما يو أنا جاكو بلعب يو مركز استوىها حقبت كا سي أنا جوي علامة سينية شركة ليلى هذا جاهر كمور وهرجي سو وقت جا كلون كقبل وضينا لطريا إنه هاي جاهر روح وأنا غير هرجي سا وكمور طالع إلى ها وفرنيشر كأي بكران وحراء أو حفظ الله يدرس قاعين تانجية ده ثمين شري، تانجية ده بيها، مركا هلك أصلاً كوارض قشان قاعدين أنا قلت لي سان كل عاش كنا صار، لكن مركا رح كذا رسالة حقة كونفورت يسوما، أيه، هذا هلك ناقير ها، نكفيش بنشري، كملي على سرير تطيب، وقتي الدولة دي سياد برا، الدولة ده ها، أيام يودن بي، سنة دي يودن بي، أفرشان تسنة دي يودن بي، ها، بان كشقة كراي، حقة بطة حيس بان تيار وخير حيس بان ها، واي، لاش يربى مود شري، واي. مركز أمانة شركة دي نكفيش بعد أوريت بعد أوريت واي أي مال جيلين شرتي شركة الله يا وهاي الله يا داني ذا واي ودين عشا واي بعد أوريت أو مركب مركب بعد أنا كش غين شري واي وكأورورين شري كلون كا استيشن ذا حابو لابوساسو إلى سيرة نور استيفيش بلوش نكفيش واي إلى وحكس أورورين شري حابو يو بوساسو يو بربرة أنا كقاعد شركة لون. مرة مرة كوا فريسر. شبوتي بنو كينش. حق يسوس من فريسر بوا. فريسر بوا. وين؟ فريسر بوا كلون كا. هو شنو؟ هذا بوشيو. حق جينس مرة كا. شبوتي بنو كينش. كلون كا هو أنكر فيش. كلون كا خالق عه دكان. ها. جوبر كلا يا. ها. بوا. وين؟ مرة كا مرة كي با بيشي با مر. ها. بانو تستيتن تن أو كلون كا. أفريقيا الكلام كينش تن دوكا كلام يلا كلام يقول. شبوتي با. يدوك مرة كحنا. مر بانو. كين شري شركة كذا وقاعد شري هو يركز ما يركز كين شري هو حق الدولة تصبح لنا مركايو من باصة يبان كين شري إس إم بي شركة الدولة شري هو كش كين شري تي ما شاء الله يراه سيرة هاي هاي كيس ما يعان يراه ثانا هو إنه كقاعد شري مر كري شري لكن شقة ضي هذا كار كاي وحاي هاي نكفيش بانو شقين شري وكلون كاتش بوتي كين شري وقت يا كتب أنتي سومالي لان
وكاد قوات كده اللي عضو كابتن هير الدربة حق النافيجيشن حق النافيجيشن دي بانو وريجي وحي يقدم بيه مخل الله بكون إيوه أفر يطبعن حق الناقاس ما تكون نقطي حق الناقاس ما كان نقطي والله بدا بوي سكوتي شغل ذاك اللوم يسيقى مامور إيوه حق بوي سكوتي لا بكون يأفر يطبعن كي يقدم بيه شيء حق سوي تبيرة ها حق بيرة حق بيرة مركم حاط هذا كوكر لنا هذا كلنا وهذا كلونك كلونك في يسيقى إيوه حسوا سير كيسو ساسا إنه وهبان طيب حتى إنه أقوم ولي أنه أطبع برانا هاي أو أطبع برانا هاي أقوم تم مقاله وحمراه هاي نور دشاي حفيس لفريستو مامول ماهاني حبين لقو مقدي واي من حبين كران النقطي ماهاني حسكين مجري وحنا قال أهو موغضاء مجري وصوبها أقوم تم مقاله ينو كرديس مجرتو واي ولي وحا إنه أطبع برانا هاي أريقي بين أطبع برانا هر هوسه اول يا دو اسك نفتبر او لاشك يري لك حيس شو ما ها بدل دول اسك هو انه يمك استعمالا ها يو نوع حول يا ارتيسينال فيشين ها هر كد هيك لوميسك ها يو نوع سري ورشده اندستري لا يراها ها مركا انغو ولي وحن تاغنا حق كلوميسك هيركا او هوسيا ها وحنا كيناي ددكا اينو هايسنا وحي تبرين هيركا او هوسيا واي كر لو ما قادين كر لو ما قادين واي انا مركان فيشينج بوت كاك حيي صدق كتن هاي هير كدحا ها كلومستدا بربر وحن كا واي نين الى شقيه وحي واي كو وريرين با كان وين مركاي غالين واي كو وريرين كو الى شقه كسو كلومين جرا هدي بيد ما وحده في سمجتان اي وحن او قنتودي كر وقاص سمجتان isaga baalka kama shaqayn karaan shaqaanta ma qaban karaan oo mashiinkiisa kama shaqayn karaan waa ku dhex wareeraya marka horta dadka aynu haysanay ma wadnaas uma tababar inay kaluun tayare soo saara soo saara marka waxaan ku soo jeedin laa dadka in la tababaro horta marka aan loo tababaro gaadiidkiina lagu tababaro ay ku shaqayn lahaay marka sa kaluumaysid tii hadda caalamka la jan qaadan tii habkan loo loo hadda loo kaluumaysto isbedbedelayo kulayda tiknoolajiyada isbedelshay ha marka kaloon tayale ha soo saari kara abdi bariga aad marakiibta waqtiga dawladdi dhexe ha notification kay ku shaqayn jireen wuxuu odhan iyo kuwan dambe soo isbe bedelin kala tiknoolajiyada isbe bedelin isbedesh ku marakiibta ma ku shaqayn jirteen marakiib waa weyn bariga dambe aad barbar ka shaqaynaysi wax ka bedelayeen kuwa soo ma waa ka bedelayeen oo mar walba mar walba tiknoolajiyadu way isbedelaysaa waa marka isbedeshayno waxba fududaanaya waaru waxba fududaanaya ha marka waa ka bedelantahay inkastoo maraakiibtii lagu shaqayn jiray waqtiga siyaad baray ha shirkad weyn oo la yiraahdo shirkad weyn oo dawladdu leedahay ba jirtay oo ila istimaasha dhowr iyo toban markab haye oo talyaani lagu soo saaray jiray ba jirtay waa shirkadasi markaa keenay wuxuu laba boqol oo tan iyo laba boqol iyo konton tan buqsoo kaluun waa وسوق ما جرو قروبه الى فتح بقول اوتن بوكيني ها مركا هيركاس و هو اهد دولت ابابلن به مع مركب كده تلاكه فريسر كاي او قاده تريانيك ايو باجري جرو اكتوبر لورن جري قاده تك اكتوبر لورن جري وقت سياد مره دولت ما دخل ها مركا و هي هي كلوميسي وقتيغادي جوغا ها وقتيغادي كفيعه دي وقتيغادي لا جان قاد وقتيغادي لا جان قاداي او دخل بدني دولت سوغل دخل بدني دولت كسوكو حقيقه بدا وين هندي اوشن بين ككلومين جري واد وشغل جري كان كعدمت ككلوم بدن كان كعدمت ككلوم بدن مركا وايس بدلي لكن انغو هركي ما جان قادين واه لما جان قادين waani ka kula deey maal gelin cid bada maal gashanaysa ninku waxan maqlayay oo TV da ka arkayay warshad ay sameeyeen berber ka sameeyeen rag u tabshiil iyo ku jira oo bareefada ha bareefada insha Allah ku wi horseeda ilaaga dhigo ha ka dhigo ilaahay ummad oo horseeda la fahmo dadku la fahmaan deeyo dadku ay fahmaan oo xuso sar sameeyaan horbarka dadka ay fahmaan waayeen boo ugu daran boo wixii ay keen waayeen marka insha Allah waxaan rajaynaynaa
إن شركتاسي نقطو تيو هرسي دادوينها إن أي تبابرتو ومركورو تتكاو تاسو ميبسن من داسي ميي وحكو كلس مي أداف مي وحو حوليا وحلا إلا خيوم الرسوسك إن لا سميو إن حوق لصارو تتكالا تبابرو تتكا تبابر تبابران بمركا وحكو شغلية وحكيني شركتا قديدة لهذا الكواف وحن كواترين لها نمان تذكر ديوان قرية يباي ماتا واه مركز ديوان قرين تيو مركز شرع عشان نكون صور نغون يوحكونا يساسا قفك الله طبا برا